السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہمراز اچوی یوٹیوب چینل۔ احباب، آج میں آپ کو سرائیکی میں دوہڑے، میں ہݨ تہاݙے نال سرائیکی دی ڳالھ کراں۔ سرائیکی دے وچ اڄ ݙوہڑیاں دا ہی پروگرام ہے۔ کیا پروگرام ہے؟ ٹھیک ہے، سارے راضی ہو؟ اچھا، جنہیں جنہیں میرے کوں کل والی ویڈیو تے کمنٹس ݙتے ہن، میں انہیں دا بے حد شکر گزار ہاں۔ اور جنہیں لائک کیتے، ویور ہن میݙے، اور جنہیں میرے کوں سبسکرائب کیتے، میں انہیں ساریاں کوں سلوٹ کریساں۔ نیو سیال صاحب، تیمور صاحب، لالا صادق حسنی صاحب، اویس صاحب، بلال بھائی، فہیم، اے جتنے وی ہن، ٹھیک ہے نا؟ تے جنہیں نہیں کیتا تاں کوئی مسئلہ نہیں۔ اڄ میں کیول تہاکوں ݙوہڑے سݨا ݙیواں۔ جو دل دل ہوندے دل والیاں دا، بن دل دے دل دا کیا فائدہ۔ ڈھل ہووے ڈھل مقصد کیتے، بے ڈھنگی ڈھل دا کیا فائدہ۔ گھل آوے پر گھل گھل ہووے، بے رنگی گھل دا کیا فائدہ۔ کھل آوی کھل ہمراز اچوی، ایویں سکھݨی کھل دا کیا فائدہ۔ کھل آوی کھل ہمراز اچوی، ایویں سکھݨی کھل دا کیا فائدہ۔ کئیں جلدی ہئی چن ٹر پوویں، کجھ دیر سڄݨ میکوں ݙیکھݨ ݙے۔ ذرا ٻہہ تاں سہی گݙ نال میݙے، ٻئی دیر اڄݨ میکوں ݙیکھݨ ݙے۔ نہ اتنی ڈھیر اٻاہلا تھی، نہ ویلے ڳݨ میکوں ݙیکھݨ ݙے۔ کر مہربانی ہمراز اچوی، من ٹھار مکھݨ میکوں ݙیکھݨ ݙے۔ تے ایویں ہی جو کئی مدتاں دے وت نکھڑے ہوئے، اڄ مل پئے ہیں رب خیر کرے۔ پوری زندگی روندیں گزری ہے، اڄ کھل پئے ہیں رب خیر کرے۔ چن کرم کمائے اکھیں پیاس بجھائے، کر گھل پئے ہیں رب خیر کرے۔ ہک ٻئے کوں اڄ ہمراز اچوی ݙے دل پئے ہیں رب خیر کرے۔ ساݙا ہر ݙینہہ روندیں، ساݙا ہر ݙینہہ تڑپدیں گزریا ہے، ساݙا ہر ݙینہہ روندیں گزریا ہے۔ اے بند تھوڑا جیہا معذرت چاہساں، نال تاں خالص سرائیکی بند سݨاوݨ دی کوشش کرنا پیاں۔ جو تیل پھلیل مساڳ تے سرمہ سرخیاں کجلے بھل ڳیوں۔ سیندھاں مانگاں ہار حمیلاں کوکا والی رل ڳیوں۔ سیندھاں مانگاں ہار حمیلاں کوکا والی رل ڳیوں۔ دھڑیاں گندھاوݨ میندھیاں لاوݨ سر دے وال وی کھل ڳیوں۔ یار ہمراز اچوی نہ پایوم، تھی بیکار اݨ مل ڳیوں۔ اے دل تیکوں میں روکیا ہا، نہ پیار دے پاسے ونڄ توں۔ اے دل تیکوں میں روکیا ہا، نہ پیار دے پاسے ونڄ توں۔ رہ پابند چپ دی کوٹھی وچ، نتاں روسیں سویں سنڄ توں۔ اے سارے ڳجھے راز تیݙے، معلوم تھی ویسن ہنج توں۔ پھس کوڑکی وچ ہمراز اچوی، تھی ٻاہسیں اوڑک انج توں۔ اڄ جمعہ ہے تہوں جنب پئیاں، متاں ڈھول ولے اڄ جمعہ۔ توجہ کریسو۔ رلے ڈھول کوں مدتاں رل ڳیاں ہن، متاں رول ولے اڄ جمعہ۔ جیکوں ڳولݨ لیوں ہتھ جوڑ پٹھیم، متاں رول ولے اڄ جمعہ۔ آزمائشی یار ہمراز اچوی، بھن بھول ولے اڄ جمعہ۔ ہݨ کیوں روندی، ݙس کیا چاہندی؟ ہݨ چپ وچ وقت گزار سڄݨ۔ جیڑھے جھوکاں لݙ ڳئے پار ݙو ہن، نئیں ولدے ہݨ اروار سڄݨ۔ جیڑھے چک ویندن او لک ویندن، کݙی تھیندے نئیں اظہار سڄݨ۔ ہمراز اچوی ایں جڳ دے وچ، نئیں پل دا کوئی اعتبار سڄݨ۔ محبوب نی ملدے پیسیں بھا، پر ملدن پیار دے ساویں۔ محبوب نی ملدے پیسیں بھا، پر ملدن پیار دے ساویں۔ جیندا پیسیں نال پیا مل لیندیں، اوندے چمدے چندر پچھاویں۔ نہ ماݨ کریں دھن دولت تے، جے عشق دے پاسے آویں، نہ پیسے لا ہمراز اچ وی، لا آپ کوں یار دے ناویں۔ جیڑھا رقماں ݙے محبوب گھنے، اوندا لحظے کھن دا پیار سمجھ۔ جیڑھا کجھ ݙینہہ بعد منہ پھیر ونڄے، اوکوں پیار دے وچ غدار سمجھ۔ جیڑھا رقماں بھر دھرے کئی دلبر، ایجھیں عاشق کوں مردار سمجھ۔ کرے ماݨ ہمراز جو دولت تے، اوکوں مفتا دل آزار سمجھ۔ بن لاتیں کوئی شے لڳدی نئیں، توݨی کروں سئے سئے حیلے۔ لئی ایجھیں بھا ہے چن دلبر، سڑ سواہ تھن چھاندݨ تیلے۔ اوندی فرقت توں ساݙے چہرے دے رنگ تھی ڳن ساوے پیلے۔ اڄ خطرے دے ہمراز چ وی کھڑے گجدن بادل نیلے۔ کڑکن ونگاں تھی بے رنگیاں، چاندی سنگیاں بھڄ پیم۔ ہتھ ہم خالی لݙ ڳیوم والی، برہوں رولی دھڄ پیوم۔ آیوم رودھے پایوم پیڑاں، جیوݨ کولوں رڄ پیوم۔ بس ہمراز اچ وی میں ازلوں درد اندوہی کڄ پیوم۔ جیڑھا پیار دی میں کوں ڄاݨے نہ، میں خار بݨاوݨ کیا فائدہ۔ جیڑھا ہر عام و خاص دے لئی لڳ کوں دلدار بݨاوݨ کیا فائدہ۔ جیکوں ذری یار سنڄاݨ نہ رہے، سردار بݨاوݨ کیا فائدہ۔ ہمراز جو تاڑے کھیسے ݙو، اوکوں یار بݨاوݨ کیا فائدہ۔ اساں ٻیٹی ہیں، اساں ٻیٹی ٻیٹ دے واسی ہیں، ساݙا مال تے زر ہے ٻیٹ دے وچ۔ ساݙیاں سالھیں چھاندݨ بنگلے ہن، ساݙا ماݨ فخر ہے ٻیٹ دے وچ۔ ساݙا فصل سئے رڑھ راکی دریہہ، دریا دا شر ہے ٻیٹ دے وچ۔ اساں ٻیٹ ہمراز نواب ہیسے، ساݙا کانا تر ہے ٻیٹ دے وچ۔ احباب توجہ کریسو جو بے تھتھے ݙکھ آ ڳل پوندن، جاں تھیندے شام دا ویلھا۔ چودھار رتانجݨ مست ہوندی، لہو پیندے شام دا ویلھا۔ ہوندے ہر کوئی فکر فراق دے وچ، مندریندے شام دا ویلھا۔ بس یاداں نال ہمراز چ وی سنگریندے شام دا ویلھا۔ کر دعوت یار قبول میݙی، آ ٻیٹ دی سیر کراواں۔ اتھ لوݨک ساڳ تے ساوک سئے، ٻیا ڈھوڈھے نال کھواواں۔ اتھ کنگݨی نانگݨی سئے ان ہے، ٻیا لسیاں رڄ پلواواں۔ اتھ مکھݨ مکئی وی دریہہ جیویں، ڄل نال ہمراز رڄاواں۔ نہ ݙے توں حسن اخلاق توݨی، پر پیار دے خواب لہو نہ کر۔ نہ ݙے توں حسن اخلاق توݨی، پر پیار دے خواب لہو نہ کر۔ ایویں پی کے خون محبت دا، ول کر کریت تھو تھو نہ کر۔ ول یار جنازہ پڑھݨ کیتے، ایں لہو دے نال وضو نہ کر۔ کر خون ہمراز اچ وی دا چن، ول نال زبان ہو ہو نہ کر۔ ایں درد بھری آواز کوں سݨ، کئی دل دے تار وی ہل ویندن، کئی روندیں تھی بے ہوش ویندن، کئی آئے ہوئے واپس ول ویندن، کئی کھلدن ٹوک مذاق سمجھ، کئی سݨدیں دل وی ݙل ویندن۔ ہمراز چ وی سݨ سوز نوا، کئی وسمے بھانبھݨ ٻل ویندن۔ میݙے پیار وانگوں تیکوں پیار ملے، ملے اتنا پیار ݙساویں۔ اوہو پیکر پیار تے وقت ویلھا، ہووے جیڑھی وار ݙساویں۔ ونڈے پیار میں وانگوں نال تیݙے، میکوں اوہو یار ݙساویں۔ میں وانگوں چن ہمراز چ وی، کرے جو اعتبار ݙساویں۔ جو ونڄاں کیویں بھل اوں ویلھے کوں، جݙاں پاتیاں سانول ڳکیاں ہن۔ لاتا چھک چھک جانی سینے ہا، کل ݙیہدڑ ہکیاں ٻکیاں ہن۔ میں جوڑ بہانہ دردیں دا، کھادیاں ہوندے کولوں پھکیاں ہن۔ ہݨ موت بھلی ہمراز اچ وی، اوں ویلھے سنگتاں پکیاں ہن۔ برہوں نال تھئی ہم شادی، درد بݨیا ہم دولہا۔ ڄمدیوں روندیں ٻݙ ٻݙ ونڄݨا، ݙکھ دا جھوٹیم جھولا۔ سڑ ڳیوم چولا لاویں والا، بھل ڳیوم بینسر بولا۔ اڄ ہمراز اچ وی ہٹھ لڳدے سیاݨیں دا معقولا۔ جو محبوب دی خاطر کیا تے کیا، میں کیا تے کیا کیا کر ٻیٹھاں۔ سبحان اللہ، اوندی سک دے وچ سکھ ویچ تے ݙکھڑے دھر ٻیٹھاں۔ اوندے ہجر دے وچ ہمراز اچ وی بݨ سوہݨا سخن ور ٻیٹھاں۔ میݙے دل دی دید ہے سوہݨے ݙو، توݨی کیا تھی پیا جو گھر ٻیٹھاں۔ محبوب ایاں جے نہ ہوندا، نہ حب تے نہ حبدار ہوندے۔ نہ میں ہوندی غم خواری دی، نہ ساقی نہ مے خوار ہوندے۔ اوندے حسن دیاں لاٹاں نہ پوندیاں، جڳ ݙوہیں دھوں اندھار ہوندے۔ نہ حب ہوندی ہمراز چ وی، نہ گل تے نہ گلزار ہوندے۔ میں سوہݨی جڳ مشہور ہامی، میکوں ݙیکھݨ امدے لوک ہن۔ میݙا پیار پیارا سچا ہئی، ہوں ویلے نویں ٻوک ہن، ٻوک چاتی ودے۔ میݙے شہر دا ناں مہیوال سڄݨ، کئی سوہݨی دے ناں چوک ہن۔ میݙا ناں سݨ تے ہمراز چ وی کئی عاشقاں دے اتھ ڈھوک ہن، ڈھوک، ڈھکن۔ جو جݙاں کرݨا سفر اندھارے دا، ول موت دا وہم گمان کیہاں۔ جݙاں مر ونڄݨا ادھ راہ دے وچ، ول کفن دفن ارمان کیہاں۔ جݙاں جیندیں جی مر مٹ ونڄݨا، نت راہݨا وت پریشان کیہاں۔ ہمراز مرے جو عشق اندر، اوندا فانی جڳ جہان کیہاں۔ امید کافی ہے تہاکوں اے ݙوہڑے میݙے پسند آئے ہوسن۔ تے میں ہیندے نال ہک آخری ݙو چار رباعیاں وی پیش کیتی ونڄاں، تاکہ احباب کوں کجھ تاں لطف اندوز تھی ونڄے۔ جو لوک مکیندن جان دی قیمت، کئی گھندن ایمان دی قیمت، اے دنیا کیا بھر سڳدی ہے سادہ دل انسان دی قیمت۔ اوقات تے رہ عیاش نہ تھی، توں اتنی ڈھیر فحاش نہ تھی، متاں پیش پووی تے رل ونڄیں، وچ فحاشی دے پرباش نہ تھی۔ ظالم نہ بݨ نروار کر، کہیں دی نہ دل آزار کر۔ خوف خدا توں ݙر کرہیں، رشوت کنوں انکار کر۔ ایہو ویلا ہی توبہ تائب تھیوݨ دا۔ اڳوں تے شاید ویلا ملے نہ ملے، ہݨ ݙیکھ گھن موت یاد آندی ہے۔ جو اݙے ونڄوں، اݙے ونڄوں، تساں ݙسو کݙے ونڄوں؟ ݙکھ چودھاروں ویڑھی ودن، توݨی اساں جݙے ونڄوں۔ بس توکلت الی اللہ کرݨا چاہیدا ہے۔ میݙے پیار اچ تل گنجائش نہ کر، میݙی ڳالھ تے جیویں طیش نہ کر۔ ہمراز چ وی تیݙا نوکر ہاں، توں غیراں کوں فرمائش نہ کر۔ ساقی تیݙی عطا چپ چاپ پیتی رکھسوں، ہر ویلے اٹھدیں ٻاہندیں کر جاپ پیتی رکھسوں۔ بھرم تیݙے دی خاطر ہمراز اچ وی جیویں، لا تھوہے خون اپݨا خود آپ پیتی رکھسوں۔ زخم کھا تے ول وی دعا کر ݙکھیسوں، محبت دا سجدہ ادا کر ݙکھیسوں۔ قسم رب دی آہدا ہے ہمراز اچ وی، وفادار ہیسے وفا کر ݙکھیسوں۔ میݙا اے کلام تہاکوں امید کافی پسند آیا ہوسے۔ تے رات میݙے ہک سیال اسٹوڈیو، نیو سیال یوٹیوب چینل، اور سیال اسٹوڈیو، انہیں کنے کافی گلوکار سنگر ہوندن، اور انہیں فرمائش کیتی ہئی جو بھئی کوئی ݙوہڑے گیت، گیت میں کہیں ویلے انشاءاللہ پیش کریساں۔ تے انہیں آکھیا کوئی سرائیکی دے وچ کوئی ݙوہڑے گیت، غزلاں، اے جیڑھا ہے نا، اے لایا کرو۔ اور ݙوجھا چینل وی بڑھاؤ۔ میں کافی دوستاں رات خوشی دا اظہار کیتے اور خود فرمائش ہی کیتی ہے، اور میکوں بڑی خوشی تھئی ہے جو کہیں چلو فرمائش کیتی تے ہے۔ تے میں ایہو چاہنداں یار، فرمائش کیتی کرو۔ اگر انہیں ݙوہڑیں چوں کوئی ݙوہڑا ہی پسند تہاکوں کلام آ ونڄے، بے شک تساں اپݨے انداز نال بے شک پیش کر سو، لیکن ہک کرم فرمیسو، میݙا ناں وچ رہݨ ݙیسو، جیویں ہے، کیوں جو اے میری کتاب چھپی ہوئی ہے 2001 دے وچ، تے ایں کتاب دا ناں ہے ہار پھل زخمی۔ اے کتاب میرے کنے نایاب ہے، لیکن میرے کنے ہک نسخہ ہے صرف آپ جوڳا، کتاب ہی تہاکوں ݙکھوا چھوڑاں۔ ٹھیک ہے نا سئیں؟ تے ایندا اے وی ݙکھا چھوڑاں۔ اے میں اپݨا اسٹوڈیو بݨایا ہے، ہمراز اچوی یوٹیوب چینل۔ تے گزارش اے ہے جو میں جیڑھے ݙوہڑے پڑھن، امید کریساں جو تساں احباب کوں ضرور پسند ہوسن۔ تے میرے ݙوہڑے بے شک ویڈیو جیڑھی ہے، ایکوں ڈاؤن لوڈ کر تے اڳاں تہاݙی مرضی ہے شیئر کریسو۔ اور میرے نال جیڑھے جیڑھے محبت فرمیندے میرے ویور حضرات، میں سب کوں سلوٹ کرینداں۔ یار ڳالھ ہے، کافی عرصہ تھی ڳئے میکوں ہیں پاسے آئے ہوئے۔ ٹھیک ہے، لیکن شاعر کوں خیر بہرحال، ہاں، ٹھیک ہے، تے اے میں گزارش کیتی ہے، میری گزارش ضرور ضرور قبول فرمیسو۔ تے میرا کلام جے پسند آوے، اپݨے واٹس ایپ تے، فیس بک تے، ایݙے اوݙے شیئر ضرور کریسو۔ اور میرا کلام جیڑھا ہے، میرا اے جیڑھا چینل ہے، ایکوں مزید اڳوں تے ودھیسو، تاکہ میں جیڑھا ہے، ہیں توں مزید بڑھ چڑھ تے تہاکوں کلام سݨاوݨ دا حوصلہ رکھاں۔ ٹھیک ہے، ٻہوں مہربانی، سلامت رہو تے دعائیں چ یاد کرائے۔ اللہ حافظ، پاکستان زندہ باد۔